گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ بیوٹمز یونیورسٹی ءِ 13می سینیٹ دیوان ءِ سروکی کنان ءَ صوبہ ءِ درستیں پبلک سیکٹر یونیورسٹیز ءِ وائس چانسلراں کڈنی داتا کہ آ وتی جامعات ءِ رینکنگ ءُ کارکردگی گہتر جوڑ کنگ ءِ واستہ ٹھوس گامگیج بزوراں، دانکہ یونیورسٹیز ءِ اسکورنگ 60 درسد ءَ چہ گیش بہ بیت۔ مستونگ ءِ دمگ دشت ءَ پولیس اہلکار موٹر سائیکل پچ گرگ ءِ کوشش کنوکیں ڈونگانی سرا تیرگواری کتا، چرشی آسرا یک ڈونگے ہما دمان ءَ بیران بیتا، جبکہ دومی ٹپی۔ دوئینانی سیادی کوئٹہ ءِ دمگ سریاب کسٹم ءَ چہ گوشگ بیگ ءَ۔ لاش ءُ ٹپی ڈی ایچ کیو اسپتال مستونگ ءَ سر کنگ بیتگاں۔ حب ءِ دمگ مدینہ کالونی ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ ورنائے بیران، لاش حب اسپتال ءَ سر کنگ بیتگ۔ پولیس ءَ ویل ذاتی دشمنی قرار داتا۔ بلوچستان ءِ ضلع کوہلو ءِ کوہی دمگاں جنگل ءَ آس چست بوتا، آس توسینگ ءِ کار بندات کنگ بیتگ۔ حکام ءِ ردا آس ءِ پھیلاؤ گیش بوگ ءِ سبب ءَ نزیکی دمگاں ہم ہترہ لاحق اِنت۔ آس لگگ ءِ ویل ءِ حال رسگ ءَ گوں 70 لیویز اہلکار ویل ءِ جاہ ءَ سر بوتگ اَنت، ہما کہ آس توسینگ ءَ دزگٹ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ ریاض ءَ ورلڈ اکنامک فورم ءِ صدر ءُ چیف ایگزیکٹو بورک برینڈے ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ فیوچر انویسٹمنٹ انیشیٹیو ءِ موہ ءَ بوتگیں میان استمانی اقتصادی فورم ءِ درخواست ءِ سرا مزن وزیر ءَ پاکستان ءُ میان استمانی اقتصادی فورم مضبوط سیادی ساڑتگ۔ حکومت ءِ اقتصادی اصلاحات ءُ بہتر میکرو اکنامک اشاریانی بابت ءَ ہم سرپدی داتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ سعودی وزیر خارجہ شہزادہ فیصل بن فرحان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاک سعودی سیادی ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بیتا۔ دوئیں رہشوناں غزہ ءِ جاور حال ءِ سرا گپ ہم کتگ۔ خطہ ءِ ہوار میان استمانی پیشرفت ءِ سرا گپ ہم بیتا۔ اقوام متحدہ ءِ ہوار کثیر الجہتی فورم ءِ سرا کمک ءِ واستہ مشترکہ عزم ءِ اعادہ کتگ۔ تہران ءَ اقتصادی تعاون تنظیم ای سی او ءِ دیوان ءِ موہ ءَ پاکستان ءُ افغانستان وزرائے داخلہ ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دوئیں رہشوناں مصافحہ کتا۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ پاک افغان جیڑہ ءِ سرا گپ ءُ تران ءِ وسیلہ ءَ حل کنگ ءِ ضرورت ءِ سرا زور داتا۔ اسلام آباد ءِ ماتحت آمید گس ءَ یکشل ءَ غیر حاضری ءِ سرا پیسریگیں سروزیر کے پی کے علی امین گنڈاپور ءِ وارنٹ دزگیری شنگ کنگ بوتگ۔ یکشل ءَ غیر حاضری ءِ سبب ءَ آمید گس ءَ وارنٹ دزگیری شنگ کنان ءَ گیشیں سماعت 11 نومبر داں معطل کتا۔